سلام دوست و عزیزاں، من آں رحیم واہگ۔ مرچی ما اتکگاں اپسکان ءَ، شمارا کسانیں ویڈیوے پیش داراں۔ اے اپسکان ءِ اسکول انت۔ او بچارت او دیما ما شمارا براں اودا کلبر کورا ہم پیش داراں، شہرا پیش داراں، سجیں ندارگاں شمارا پیش داراں۔ ہمے یکیں راہ ایں کہ دیم پہ ایران ءَ روت، یعنی دگہ راہ اینگو کش کرا نے، راہ ہمے یکیں ایں۔ یکے چہ مندا کیت ایں، ایران ءَ عبدوئی ءَ رو، اے آ راہ چہ گومازی گو تمپ و نظر آباد و ہمینگو کیت ایں و دیم پہ عبدوئی ءَ روت و ایران ءَ روت۔ اتکگیں واجہ مزار ءِ بیٹک ءَ، اے روڈ سر ءِ بیٹک ایں کہ ادا راہ بند بی، ایرانیاں کایاں ادا گرمے سرد کننت، چیا کہ اپسکان ءِ ہستی واجہ مزار انت۔ او دیما دکانے ہستیں، بارڈر والا ادا زرت و زور کننت و دیم پہ ایران رواں، عبدوئیگ رواں۔ پشتا ہم لوگ انت واجہ مزار ءِ، اودا ہم بیٹکے ہستیں، چک چورگے اودا نندیت و دیم پہ اگاں ایران روت ایں، راہ بند بیت۔ ما شمارا دکان ہم پیش داراں، واجہ اعظم صاحب ءِ روڈ سرا ایں۔ ہما دکانے کہ ظاہریں شما گندگا اے، اعظم صاحب ئیگ ایں، ادا ایرانی گاڑیاں کایاں اوشتاں، زرت زور کناں، دیم پہ بارڈر ءَ رواں۔ اپسکان ءِ مین ٹکانہ ہمشیں۔ وقتے کہ مردمانی ٹائم پاس نہ بی، گڑا جپتے پتا زیراں کایاں ادا لیب کناں۔ سنگتاں نشتگ ہمشیں بچار۔ اے مردمی اپسکان نہ ایتا۔ اے اپسکان بازار ایں۔ اے کلبر کور ایں۔ کلبر رو اودا نہنگا اور بی۔ نہنگ ماہیگ پدا سرگرن دیم پہ کلبرا۔ مردماں پدا آپ کہ کم بی، ادا کاں گوپگ جناں گونڈواں چہ مرچی شیں آپ توکا ماہیگ گرگا۔ ادا بارڈر بی استیں، بارڈر روت ادا عبدوئی گاڑیاں عبدوئی گروان۔ او دیما ما شمارا مچکدگا بی براں اودا پیش داراں۔ بارڈر راہ بی ہستیں، راہ شیپچار بی روتیں، عبدوئیگ روتیں۔ اے گاڑیاں گندے، اے گاڑی درو چہ اپسکان راہ عبدوئیگ رواں۔ بار کاراں، ڈیزل کاراں، پٹرول کاراں، ادا راہ بی ہستیں اپسکان چی۔ اے ناکو حیدر بگیں او کان و ہشک انت۔ ایشی اپسکان بازار ءَ چہ ویرے آورتا، موٹرے ہمدا چاتے کتا۔ ادا پیمازی تومک پر کن۔ اے پیمازی تومک گندے؟ انی پر کتگاں تے اے پیشان چیرے درو پیمازی تومک۔ ہمے پیماز توما پدا گوجیت، کاریت گومازیگا و تمپا بیا اے کنت۔ شمارا ناکو حیدر ہم پیش داراں، بیا۔ سلام، ناکو حیدر۔ ناکو حیدر، ترا چون سال بی ادا تقریباً تو پیمازی توم پر کنگا ئے؟ 15، 16 سال بی۔ 15، 16 سال بی۔ اے پیماز توم کہ رسید، اشیا تو بیا کنگا کجا برے؟ مند برے، بلو برے، کجا برے؟ مند، گومازی براں، تمپ براں، ملانٹے براں۔ مند، گومازی، تمپ ہر کجا انگو برے۔ 4، 5 لکھ کلدار منی فائدہ ہے۔ فائدہ ہے۔ واجہ حیدر چشی ما ہمے غریبیا من نشتگاں، منا 4، 5 لکھ کلدار فائدہ رسی ہمے پیماز توم سرا۔ مہربانی واجہ حیدر۔ ہمشیں روگایاں اپسکان ڈنک بازارا۔ اے اپسکان کوہنیں اسپتال بیتا، انی اسپتال جند نیستیں، بلے قدیمی اسپتالے بیتا۔ گوں ما ہمراہداری کنے۔ اے اپسکان قدیمی پٹرول پمپ ایں، بلے انیگیں دورا اے بند ایں۔ اے اپسکان ڈنک بازار ایں۔ ادا یک فیملی نشتہ، درو وت موتا نشتگا، منی پشتا بچار ندارگے۔ ڈنک بازار گوشن۔ مرچی شمارا اپسکان ءِ درستیں ندارگ پیش داشتگاں، پش کپتگ مچکدگ، ادا چہ برین ءَ من شمارا مچکدگ ءَ ہم پیش داراں، ہمراہداری بکناں۔ چہ ما اتکگاں اپسکان مچکدگ ءَ۔ مچکدگ ءَ بچار، ہشکیں، تباہیں، بربادیں، ویرانیں۔ اے مچکدگ کان سرا آباد بتا، کان ءِ آپ ہشکیں، بنزا بھی ہشکیں کان ءِ۔ او مچکدگ بھی تباہیں، امباں چا درو۔ ما ہمشی شمارا اپسکان بازار پیش داشت، کلبر کور پیش داشت، او بارڈر روڈ ما شمارا پیش داشت، او اپسکان کان شمارا پیش داشت، مچکدگ ہم اپسکان ما شمارا پیش داشت۔ امید ہے کہ مئے ویڈیو شمارا دوست بیتا۔ او انشاءاللہ دیما ما نوکیں نوکیں ویڈیو ہم ایر کنیں۔ عبداللہ امام یوٹیوب چینل ءَ بچارتے۔